अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। आज के दम में इंशाअल्लाह ताला ऐसी पढ़ाई की जाएगी जिससे इंसान की तमाम मुश्किलात परेशानियाँ वो इंशाअल्लाह ताला ख़त्म हो जाएंगी। खुद पढ़ें, सुने, बार बार पढ़ें, बार बार सुने। इंशाअल्लाह ताला इस अमल के दोहराने से अल्लाह ताला मुश्किलात को ख़त्म फरमाते हैं और आसानियों, खुशियाँ, फरावानियाँ, रहमतें, बरकतें अता फरमाते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या रब्बि लकल हम्दु कमा यंबगी लिजलालि वजहिका अज़ीमि सुल्तानिक। या रब्बि लकल हम्दु कमा यंबगी लिजलालि वजहिका अज़ीमि सुल्तानिक। या रब्बि लकल हम्दु कमा यंबगी लिजलालि वजहिका अज़ीमि सुल्तानिक। या रब्बि लकल हम्दु कमा यंबगी लिजलालि वजहिका अज़ीमि सुल्तानिक। या रब्बि लकल हम्दु कमा यंबगी लिजलालि वजहिका अज़ीमि सुल्तानिक। अल्लाहुम्मा लकल हम्दु व लकस सनाउ व लकल मज्दु। अल्लाहुम्मा लकल हम्दु व लकस सनाउ व लकल मज्दु। अल्लाहुम्मा लकल हम्दु व लकस सनाउ व लकल मज्दु। अल्लाहुम्मा लकल हम्दु मिलअ अस्समावाति व मिलअ अल-अर्दि व मिलअ मा शि'त मिन शैइन अहल अस्सनाइ वल मज्दि अहक्कु मा क़ाल अल-अब्द व कुल्लुना लका अब्दुन। अल्लाहुम्मा ला मानिअ लिमा अअतैत व ला मुअतिय लिमा मनअत व ला यनफ़उ ज़िल जद्दि मिनकल जद्द। अल्लाहुम्मा लकल हम्दु व इलैकल मुश्तकी व अंतल मुस्तआन व अलैकत तकलान व ला हौला व ला कुव्वत इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। कमा युहिब्बु रब्बुना व यर्दा कमा तुहिब्बु व तर्दा या इलाहल आलमीन या रब्बल आलमीन। अल्लाहु अल्लाहु रब्बी ला उश्रिकु बिही शैय्या। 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 अल्लाहु अल्लाहु रब्बी ला उश्रिकु बिही शैय्या।
الله الله ربي لا أشرك به شيئا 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 لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله الحليم الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله الملك الحق المبين اللهم إنك حق وقولك حق ما ودعك ربك وما قلى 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 اللهم إنك حق وقولك حق فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين والحمد لله رب العالمين والحمد لله رب العالمين أسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل اسم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا مرضا
إلا شفيته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم إني عبدك وابن عبدك وابن عمتك ناسيتي بيدك ماض في حكمك عدل في قضاءك. أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي وغمي. اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. قل هو للذين آمنوا هدى وشفاء. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شأننا كله فلا تقلنا إلى أنفسنا طرفة عين. اللهم نرجو رحمتك فلا تقلنا إلى أنفسنا طرفة عين. اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين يا رب العالمين.